وائي ته سڻائي ڪڍ يوسف، صبح سان ڇا ٿو چوين؟ نوري، هونء جان ڪونه ڇٽندي. پاڻ کي پٽڻا ته نه ڏي. خدا ڪندو ته تون مون کي لتون ڏيئي پوريندين. سرهي ٿي ساميء سمهنديس. چري، جانب تون ته منهنجو ساهه آهين، جان آهين منهنجي. مان تنهنجي ڪري ماء پيء تئون هٿ کنيو آ. اهڙيون وايون نه ڪڍندي ڪر تون، ماريندينء ڇا؟ مون به ته توکي جيء ۾ جايون ڏنيون آهن يوسف. بسم الله، بسم الله، جانب منهنجو به توتان ساهه صدقو. هاڻي شهر هلي رهبو، صرف کاتو مٽجڻ ڏي. پر تون ائين جذباتي ٿي ڪري مارڻ مارجڻ جون ڳالهيون نه ڪر يوسف، مان ڪٿان جي نه رهنديس. تنگ آيد به جنگ آيد، استاد اهو ٻڌائيندو هو. مطلب؟ ڪو ماڻهو تنگ ڪندو آ نه ته پوء جنگ تي لهي اچبو آ. سردار به ائين ٿو ڪري. ڪن هن جا ڇاڙتا ٿا لوڙيان مان ٿو. تڏهن ته چوان ٿو يا مران يا هن سردار کي ماريان. نه چئجان وري، خدا کي ڏس. يوسف! دروازو کول يوسف دروازو کول. ڪير آهي ملئي اهو؟ تو واري ماء هوندي، ٻيو ڪير هوندو؟ نه نه، امان واري مل ڪيئن هوندي؟ هير آريء جي هير، ٽنگ ڀڄيس ته به نه مڙي. بابا وارث، وارث آيو آ. ڏسان ٿو. ڇڏ ۽ ڏس. وارث هن در تي بيٺو آ، اڃا ڪونه ويو آ ڇا هن ڳوٺ مان وڃ تون. يوسف وقت نه وڃاء، جلدي ڪر. وقت نه وڃايان، خير ته آهي؟ بابا ڪمدار کي الائي ڪير ڌڪ هڻيو آهي ۽ سردار جو تو ۾ شڪ آهي. مون ۾؟ ها، ۽ پوليس به اچڻ واري آ، جلدي ڪر. سڄي شيطانگيري ڪمدار جي آ، ڪرائيندوسانس بنا دول جي ڊانس. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.